اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. صلوات بآواز بلند۔ عظیم عبادت دی قبولیت واسطے بلند صلوات دی تکلیف فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ دعا ہے خداوند کریم دنیا دے کسے کونے تے کہیں شیعہ کوں اے تک موت نہ ݙیوے جے تک بھیݨ بھرا دی نگری نہ ݙیکھو۔ تساں جتنے ذمہ وار تشریف فرما ہو، مالک تہانوں اسے سال کربلا و شام دا زوار بݨاوے۔ پتر نہیں تاں مالک وارث عطا فرمائے۔ بیمار ہو مالک شفا عطا فرمائے۔ تنگ دست ہو مالک رزق وسیع عطا فرمائے۔ اور بالخصوص بھائی ارشاد صاحب کوں مالک حیاتی والا وارث عطا فرمائے۔ بانیان دے تمام مرحومین، حاضرین دے تمام متوفیان مالک درجات بلند فرمائے۔ اللہ ساݙے حقیقی وارث سرکار دا جلد ظہور فرمائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ ٻاہر والے بھراواں نوں تھوڑا جیہا میرے خیال وچ تساں تے اساں رل کے گرمی توں بچاؤں، اوندا طریقہ اے ہے کہ تساں تھوڑے اس پاسے تھی ونڄو نا، اے بھائی جان تساں تھوڑے اس پاسے۔ آصف، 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 آصف۔ میں نال اتنی محنت پیا کرنا، نال تساں نال تھیوو تھوڑے۔ تساں نال تھیوو، نال تھیوو، تھوڑے نال جگہ۔ اے اس پاسے۔ تھوڑے تساں بھائی جان اڳاں تھیوو۔ تھوڑے اڳے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، پکھے تے جا ݙیو۔ گرمی زیادہ ہے، تساں بھائی جان اٹھو کیا بھائی؟ تھوڑے اڳے تھیوو۔ جیڑھے آ سڳدے نے، انہاں کوں جگہ ݙیو، جیڑھے نہیں آ سڳدے، او تاں مجبوری ہے۔ جتنے قدم ٹر کے آئے، مالک اتنے دفعہ تک کربلا دا زوار بݨاوے۔ ہک شعر پڑھداں، تے ݙیہداں تہاݙے مزاج کس حد تک مجلس سݨݨ واسطے تیار ہن۔ یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں۔ سمجھو۔ یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، کربلا کو دیکھ کر نیت بدل گئی۔ سلامت۔ اچھا، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، کربلا کو دیکھ کر نیت بدل گئی۔ کتنی روحانیت والی مجلس۔ ٻہوں لمبا ٹائم ہی نہیں، ٻہوں مختصر ہی نہیں، جتنی گنجائش ہے وقت دی، اتنے ٹائم دی مجلس۔ اڄ ہے 10 محرم، شبیہ ہووݨی ہے ذوالجناح دی، جیندے ہک قدم کائنات کوں ہلایا۔ کئی دفعہ جو تہانوں سݨایا مضمون، سارے ڳلاں چھوڑ کے دو جملے تے پھر شبیہ برآمد کر۔ اے حسین دے اس گھوڑے دی شبیہ ہے، جئیں 10ویں محرم دے ڈھلے ہوئے دن شبیر دا جلال ݙیکھ کے اپݨے سنبھ زمین تے مارݨے شروع کیتے۔ انیس دا روح موجود ہا۔ انہاں آکھے گھوڑے دے سنبھ زمین تے لڳن، دور تک ہلنے لگی گھوڑے کی ٹاپوں سے زمین۔ سلام ہے بھئی تہاݙی عقیدت، سلام ہے تہاݙی عقیدت۔ اتنی بڑی گرمی تے ٻہہ کے تہاݙے چہرے تے گرمی دی کوئی او نہیں، اثر نہیں۔ دور تک ہلنے لگی گھوڑے کی ٹاپوں سے زمین۔ کوہ تھرانے لگے، تھرا گئی فوج لعین۔ صد میں آ کر بچ جائے کوئی نہیں، ممکن نہیں۔ لو حسین ابن علی نے اب چڑھا لی آستیں۔ آستیں چڑھتے ہی خون ہاشمی گرما گیا۔ ناخدا ہوشیار، دریا میں طلعتم آ گیا۔ الحمدللہ بھئی، بڑی عقیدت تے محبت۔ اس وستی اچ، اس پنڈ اچ، اس بارگاہ اچ سارے دن دی مجلس اچ کوئی ذاکر، کوئی مومن فیصلہ نہیں کر سکدا جو کون کیویں پڑھ ڳئے۔ امام حسین گواہ ہے۔ ہر کہیں کوں حصہ اپݨی اپݨی اوقات دے مطابق او مل ونڄے۔ حق ایویں ہے، لجپالاں نال بندہ اتنا مخلص ہووے جو سرداراں دا ذکر سݨن، چہرے تے رونق دا ہووݨا ضروری ہے۔ ڳلاں بڑا زیادہ نہیں کرنیاں، ڳلاں ختم۔ نخیلہ ہے جتھاں جناب ذوالکفل نبی دی مزار ہے۔ جوان جیڑھے ٻیٹھے ہو ݙیکھے، جیڑھے نہیں کہ مولا تھی ونڄے۔ کربلا چوں ڈھیر سارا فاصلہ ہے، کافی سارے میلاں دا فاصلہ، ڈھیر سارے کلومیٹر۔ شبیر پہلا نشان نصب کیتے جناب ذوالکفل نبی دی مزار دے نال۔ ݙوجھا کربلا دے سر، تریجھا ادھ۔ اتے حسین ہک لیکا مارے تے فرمیندے نے، "اے عمر ابن سعد، اے ای حسین the border, توں اس بارڈر تے فوجاں دیاں بݨا صفاں، توں کر ایک دو تین، میں کرینداں نعرہ تکبیر بلند، ہک فوجی بارڈر کراس چا کرے، بیعت اڄ لکھساں۔" اس آکھے، بیعت چا کرو، کلھے رہ ڳئے ہو، زخمی ہو، پیاسے ہو۔ بیعت چا کرو، اس ویلے کیا کر سکدے ہو؟ میرے کول اتنے گھوڑے ہن۔ شبیر فرمیندے، جے آکھیں تیرے گھوڑے شیر بݨاواں تے تیری فوج نوں کھاون؟ اس آکھے، اے تھی سکدے؟ شبیر فرمیندے، ہو سکدے۔ اس آکھے، میرے کول جو اتنے اٹھ ہن، میں فوج کوں آکھساں اٹھاں تے سوار ہو کے تہاݙے تے حملہ کریسن۔ شبیر فرمیندن، جے آکھیں تیرے فوجیاں، گھوڑے تیرے اٹھاں نوں میں حکم ݙیواں، تیرے اٹھ ہاتھی بݨن، تیری فوج کوں لتاڑ کے مکا چھوڑن؟ اس آکھے، اے وی ہو سکدے؟ بادشاہ فرمیندن، ہو سکدے۔ اس آکھے، میرے کول اتنی بڑی فوج۔ بادشاہ فرمیندن، حکم ݙیواں تے تیرے سارے فوجی باندر بݨن؟ اس آکھے، اے ہو سکدے؟ میرے کول اتنے تیر کمان ہن۔ شبیر فرمیندن، حکم ݙیواں، اے تیر سپ بݨن تے تیری فوج نوں مکا چھوڑن؟ اس آکھے، ڳلاں بہتاں کردے ہو، زخمی ہو، بیعت چا کرو، مارے ویسو۔ بادشاہ فرمیندن، کمینہ، میں وت ہݨ جڑ ڳیاں، توں ایک دو تین کر، میں نعرہ تکبیر بلند کراں، انہوں بݨدیاں پئیاں لیکے تے فوجاں دیاں صفاں۔ زمانے دے بادشاہ تلوار دے مخاطب کیتے، فرمیندن، ذوالفقار تیار، میں حسین لڑݨ تے جڑ ڳیاں، مرتجز تیار، میں حسین لڑݨ تے جڑ ڳیاں۔ امام دا جلال ݙٹھے گھوڑے، تلوار دے پاسے گھوڑے ݙٹھے، فردوسی پاکستان نے چائی قلم، انہاں لکھے، رہوار اکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں توں چلدی آ، میں چرخ تے سبرخ ٹردا توں بلبل ہݨ موت مچلدی آ۔ جوانیاں ماݨو، جوانیاں ماݨو۔ کوئی دیر رہی ہے، میں ذاکر دے وس اچ جتنے مضمون کوں جتنا سمیٹے۔ ادے دلہن دے منہ تے ہوندے گھنڈ۔ تلوار آہدی میں کیا کراں؟ گھوڑا آہدے نہیں، وقت حجاب اتار کے گھنڈ۔ ہر دشمن دے سنگ رلدی آ، بڑکار قہار دی ندی تار یمین یسار اچھلدی آ۔ آہدے بݨ بدلاں دے وچ رات گرج، ایں دل وچ بھا بݨ ٻلدی آ، جئیں جا دا جو ماحول ݙیکھے اوہی رنگ دا روپ بدلدی آ۔ کر وچھدی ݙیوے ناریاں کوں، وچ تیل عذاب دے تلدی آ۔ دربان قضا تے قدر دا بݨ، ہر دشمن دا در ملدی آ۔ گھوڑا آہدے وی تو خون دی کمی، کمر جھکا پی تازہ خون سنبھلدی آ۔ مصائب شروع۔ عمر ابن سعد اشارہ کرݨ لڳے جھنڈی دا۔ بے شمار۔ ایک، دو، تین۔ فوجیں قدم چائے جو لیکا کراس کروں۔ زمانے دے بہادر نے فرمایا، اللہ اکبر۔ انیس دا ہک شعر تہاکوں سݨاواں؟ میں جݙاں پڑھاں، میں پڑھدے لطف لینا، تہاکوں سݨدا لطف آسی۔ بھئی جان، اس نعرے فوج نال کیتا کیا ہے؟ انہاں لکھا ہے، غل تھا ہو کہ برق گرتی ہے ہر زرہ پوش پر۔ ہک ٻئے کوں آہدن، بھاگو خدا کے قہر کا، دریا ہے جوش پر۔ ہائے، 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 ہائے۔ باقی ہک ٻئے کوں آہدن، آرڈر ہے، لیکا کراس کرݨا ہے، انہیں قدم چایا نے، لیکا کراس کرݨ لڳے۔ زمانے دے بہادر فرمائے، اللہ اکبر۔ بزرگاں نے چائی قلم، انہاں لکھیا، تسے ذوالجناح دی جنازین دے وچ کمر بنھ کے تسیاں دا سلطان ٻیٹھا۔ سبحان اللہ۔ کیتا جمپ گھوڑے مقام نخیلہ تے رکھ دید بی بی the دلجان ٻیٹھا۔ چلی تیغ پیاسے دی جئیں ویلے یارو، جہنم دا در کھول دربان ٻیٹھا۔ خدایا بچا گھن جلال ہاشمی توں، آکھے خلد والا دا نگران ٻیٹھا۔ گھوڑا ڳئے نخیلہ تے، سر آ پئے لیکے دے پار۔ دھڑ پچھوں شبیر دا واپسی حملہ۔ میرے امام ݙٹھے تلوار کوں۔ ذوالفقار، جیڑھا ہݨ حملہ ہووݨا ہے، تیری مرضی نہیں، مرضی ہووݨی ہے میں حسین دی۔ بندہ جیندا ٻیٹھے، ساہ گھندا ٻیٹھے، ویسے تاں سارے ٻولیندے ٻیٹھے۔ اگر کوئی بندہ گرمی دی وجہ توں، روزے دی خشکی دی وجہ توں کہیں ذاکر نال نہیں ٻولا، اوندی روزے دی خشکی ختم ہو جاوے، گرمی دا اثر ہے تاں گرمی ختم ہو جائے۔ شہزادہ محسن نقوی درجات بلند ہوون۔ انہاں لکھے، میݙے امام نے ݙٹھے تلوار دو تے فرمیندن، سن کسی کی نہ سن، ایک ہی دھن کو بھن اور چن چن کے مغرور سر کاٹ دے۔ سنسناتی ہوئی سب سروں سے گزر، وار سینے پہ کر اور جگر کاٹ دے۔ نوک سے روک لیں وقت کی گردشیں، دست شامو وجود سحر کاٹ دے۔ آج جبریل بھی پر بچھائے اگر تو رعایت نہ کر اس کے پر۔ جوانی ماݨو، جوانی ماݨو بھائی، جوانی ماݨو بھائی۔ مل کے نعرہ حیدری۔ سبحان اللہ۔ آج جبریل بھی پر بچھائے اگر۔ حملہ تریجھا ہئی یا چوتھا، پاسے نال ہئی ماء دا روح موجود۔ کوئی دیر لئی فضائل تے؟ اگر پڑھا تاں ایہو جن گھنٹہ پڑھنا۔ میں چاہنا اڄ 10ویں محرم دا ݙینہہ ہے، تہاݙے آنسو ساݙا ذریعہ نجات بݨسن۔ میرا اللہ، امام حسین دے عزاداراں دی اس ہائے دا واسطہ ہی، انہاں سارے مومناں نوں اس سال اتنا رزق ݙیوے، اپݨیاں دھیاں بھیݨاں لے ونڄن کربلا، تے او جگہ دھیاں نوں وکھائن جتھاں بھڄدے ہوئے گھوڑے توں لتھا ہے، او جگہ ݙکھاون جتھاں بھیݨ کھڑی ہئی تے بھرا تسا مریندا رہے۔ جݙاں کربلا قسمت لے ونڄݨے، دھیاں کوں ݙسائے، اوہا کربلا ہے، اتھ بھیݨ کھڑی ہئی، اتھ بھرا مریندا رہے۔ جݙاں کربلا دا زوار دھیاں کوں بݨا گھنے، گنجائش ہووی تے بھاویں کتھوں قرض منگݨا پووی، ہک دفعہ دھیاں کوں شام لے ونڄے تے او شام دیاں ڳلیاں ݙکھائے جتھاں بیبیاں ٻہہ ٻہہ کے ٹریاں۔ کتھائیں ٻہہ کے ٹریاں، کتھائیں دیواراں دے سہارے نال۔ ڳل ختم۔ شبیر گھوڑے دی واڳ ولائی ہے فوجاں توں ٻاہر۔ معجز نما دے مرید ٻیٹھے ہو، تہاکوں حسین دا معجزہ سݨاواں۔ جیڑھا تھکے ہوئے ویلے حسین معجزہ ݙکھائے، زخمی حالت وچ۔ گھوڑے پچھے، مولا، تھک پئے ہو تاں عرش تے لے ونڄاں؟ امام فرمیندن، میݙے عرشاں تے ونڄݨ دے موسم گزر ڳئے۔ وت گھوڑے آکھے، مولا، وطن تے ویندے ہو، لے ونڄاں ماء دو؟ شبیر فرمیندن جے ونڄݨا ہوندا تاں میں ادھ رات کوں ٹراں کیوں ہا؟ گھوڑا آہدے مولا تے ویندے کنوں؟ شبیر فرمیندن توڑے میں زخمی ہاں، میں وت امام ہاں۔ میݙی ہک اکھ بھیݨ دے پردے دی کنار تے ہے، ݙوجھی اکھ نگاہ امامت نال پوری کائنات کوں پئی ݙیہدی ہے۔ یمن دے ملک اچ دریا ہے، جیندی کندھی تے میݙی کنیز کپڑے صاف کر رہی ہئی۔ اوندی 7 سالاں دی ٻچی 6 مہیناں دا بھرا چائی کھڑی ہئی۔ ٻچی دے ہتھوں بھرا چھٹے تے دریا اچ لڑھے۔ آہدی اماں اڄڑ ڳئی آں، میݙا بھرا مر ڳئے۔ ماں آہدی اے نہ گھبرا، تیݙا مر ڳئے، وسدا پئے حسین۔ میں وسدے حسین کوں سݙیندی آں، تیکوں ہݨے مویا بھرا جیندا ملیندی آں۔ توجہ جوانی ہووے، توجہ جوانی ہووے، توجہ جوانی ہووے۔ میرا اللہ اس مجلس پاک دا واسطہ ہے، جتنے بے اولاد ٻیٹھے یا اولاد نرینہ نہیں، حسین دے صدقے جھولیاں آباد چا کر۔ بالخصوص بھائی ارشاد نوں حیاتی والا وارث عطا فرما۔ ایویں مدینے دو منہ کیتس، بادشاہ فرمیندن گھوڑا جی بھائی۔ آہدے اس مدینے دو منہ کیتا ہے۔ اوکوں تاں پتہ نہیں نا جو حسین کتھ پیا مریندا ہے۔ بادشاہ فرمیندن گھوڑا اس مدینے دو منہ کر کے ایہو کجھ آکھے، علی اکبر جی، میکوں مویا پتر جیندا ملاؤ۔ بادشاہ فرمیندن میݙے پتر دا انج سوہݨا ناں چائس۔ اپݨیاں روندیاں کھڑائی وینداں۔ پہلے انہاں کوں ملیساں، وت سجدہ ݙیساں۔ صدقہ علی اکبر دا منگیا تے حسین ݙیون نا۔ جتھاں بھیݨیں کھڑیاں ہن، کھڑا کے ٹر پئے۔ جتھاں دھیاں روندیاں کھڑیاں ہن، چھوڑ کے ٹر پئے۔ امام ہن کوئی آندے دیر تاں ہوݨی نہیں۔ ٻچی کہیں ویلے لڑھدے ہوئے بھرا دو ݙیہدی، کہیں ویلے ماں دو، کہیں ویلے مدینے دے راہ دو۔ ٻچی ݙٹھے کوئی گھوڑا ہے جیڑھا تیز رفتار دوڑدا آندا ہے۔ اڳوں دریا پیا وہندا ہے، پروں کول دھوڑ گرد اٹھی، گھوڑا قریب ہے۔ ٻچی ݙٹھے گھوڑا دریا اچ لہسی، پتہ نہیں کون ہے۔ گھوڑا ترسی، اللہ گواہ ہے، ترا نہیں، دریا دی سطح تے گھوڑا بھڄݨ لڳے۔ ٻچی ماں دا مونڈھا ہلا کے آہدی، اماں، اے کون ہے جیندا گھوڑا بھڄدا آندے؟ ہے گھوڑا ہی زخمی، سوار ہی زخمی۔ اس علاقے والے ہوئے مئی انہیں ٹری ہے جنہوں زخمی آندا پیا ہے۔ یا سیدا، انہیں سامݨے ڳئی ہے، دنیا دے ظلم دا نشانہ، اتنے زخم لوگ مریندے رہن، تہاݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ غریب آہدے، بی بی، تساں سݙا کہیں کوں ہئی؟ آہدی ہے، میں تاں سݙے علی اکبر دے بابے کوں۔ غریب آہدے، اوہو پتراں مویا میں ہاں۔ آہدی ہے، میں تاں عباس دے بھرا کوں سݙے۔ غریب آہدے، بھرا مرا کے آیا نہ کھڑا۔ آہدی ہے، مولا تہاݙا اے حال کیں بݨائے؟ شبیر فرمیندے، دیر the time نہیں، ݙسا سݙا کیوں ہئی؟ میݙیاں بھیݨیں کھلیاں ہن تے متاں تھک پوون۔ آہدی علی اکبر دا صدقہ منگنی آں، او میݙا پتر دریا اچ مر کے تردا پئے۔ ایں سوہݨے پتر علی اکبر دے صدقے میکوں پتر جیندا ملو۔ علی اکبر دا ناں سݨ کے تساں رو پئے ہو تے حسین نہ رنا ہوسی۔ اصلاً ٻہوں رنئی حسین لڳدا ہے، ٻہوں رنئی حسین۔ منہ ویݨ نہیں کڈھے، دل اچ آہدا کھڑے، ہائے او میݙا مسئلہ نہ۔ اس واسطے حال شبیر ویݨ بلند نہیں کیتے، اڳے ہک روندی کھڑی ہے۔ زیادہ نہ رواواں، میݙیاں دی اپݨی قسمت۔ آہدی مولا میکوں پتر جیندا ملاؤ۔ زمانے دے امام ہن، خضر نبی نوں حکم ݙتا، یا خود ویندے ہوئے ٻچے نوں حکم ݙتا۔ ایویں ٻچہ مݨ دو ول پئے۔ ایں کردا پئے نا، اے ایں ول پئے۔ مݨ نال آ لڳے۔ ماں جو ہئی او تاں دوڑ پئی۔ ماں چائے، ماں ہاں نال لا کے، ماں چمائے، حسین اچا رنائے۔ ماں چمدی آئی، ہݨ غریب آہدا ہئی، ہائے او میݙا مسئلہ نا۔ ماں چمدی آئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا ضعیفی دا سہارا۔ آہدی مولا میݙے پیار تے پئے روندے ہو، میں پیار نہ کریساں۔ غریب آہدے تیݙے پیار تے نہ پیا روندا، تیݙے پیار کوں ݙیکھ کے ہک ہور لٹی ہوئی ماں یاد آ ڳئی ہے، جیندی جھولی دی رونق میں ہݨ دفنائی آناں۔ پتر سنبھال، میݙیاں بھیݨیں تھک پئین۔ ݙوکے آلیو، جیڑھی ذاکری تساں سݨدے ہو، اوں ذاکری دے ݙو ویݨ سݨاواں۔ ایویں پتر ݙتا، اے مائی چمدی کھڑی ہے تے ݙیہدی حسین دو کھڑی ہے۔ عباس مرا کے آیا کھڑا۔ کہیں ویلے آہدا ہئی اکبر مرا کے آیا کھڑا۔ کہیں ویلے آہدا ہئی ہائیو میݙا مسند آندا۔ کہیں ویلے آہدا ہئی ہائیو میݙی کمر دا زور عباس۔ ایہا ڳلاں سوچیندی کھڑی ہئی، انہاں فوجاں دی ادھ آواز آئی، اللہ اکبر۔ سدھا خیمے ڳئی۔ آہدی ہے، بی بی مبارک ہووے، بھرا لڑدا ودئی۔ بی بی آہدی، اماں، ہݨ میکوں بھرا دے لڑݨ دی خوشی نہیں، جیڑھا آپ لڑدا ودے، فجر غازی کوں اجازت ݙے آ۔ نہ آپ کوں لڑݨا پووے سا، نہ میکوں شام ونڄݨا پووے۔ واہ، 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 واہ۔ حسین تیݙے مکاݨا قبول کرے۔ تساں کربلا دے زوار ٻیٹھے ہو سو، میں تھوڑے ݙینہہ واپس آیا، اللہ گواہ ہے، میں ہݨ وی بین الحرمین وچ کھڑا۔ میکوں ایویں لڳدا ہے جو ہݨ حسین گھوڑے دی زین توں پیا لہندا ہے۔ سدھا دروازے تے ݙیہدی رہی، ہر حملے دے بعد ݙسیندی ہئی، بی بی بھرا لڑدا ودئی۔ اللہ گواہ ہے، جݙاں ستویں حملے دے بعد سدھا خیمے آئی ہے، حالت بدلی ہوئی ہئی، منہ تے ماتم کر کے رو کے آہدی ہے، پتہ اوکھا زین توں لہندا مسافر کربل دا، پتہ اوکھا زین توں، بڑے حوصلے نال، کربل دا، پتہ اوکھا زین توں لہندا مسافر کربل دا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ میں نوکر نہیں، میں نوکر نہیں۔ اے تہاݙا دل ہے، روکے بسم اللہ۔ ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر کربل دا۔ تہاݙا دل ہے، روکے دے پردے گھوڑے گوݙی لائی۔ کنا قرآن میں سر تے رکھ کے روایت پڑھدا۔ گوݙی لائی تاں ہس، لہیندے ویلے نہیں لائی۔ اس ویلے لائی ہے جݙاں 27ویں قدم تے پتہ لڳے میݙی زین برباد ہو ڳئی۔ ہݨ ویندا ہے گھوڑا واپس آئے، نال آ کے گوݙی لائی، پاسا لائے تے ݙیہدا حسین دے منہ دو ہے۔ سیدہ تے تر تر کیا ݙیہدا ہے؟ آہدا میکوں ایویں لڳدا ہے تیݙی ماں چادر وچوں چائی کھڑی ہے۔ آہدی کھڑی ہے، میݙے ٻچڑے دی پارت ہووی، میݙا تسا حسین اوکھا لا۔ آہدے آؤ چلاؤ۔ تینوں خیمے لے ونڄاں۔ شبیر فرمیندن، گھوڑا توں ٹر ونڄ۔ ہݨ تیݙا کم نہیں۔ میں جتھاں لتھاں، اتھائیں نانا ملݨ آسی، اتھائیں بابا ملݨ آسی، اماں آسی، حسن آسی۔ گھوڑا آہدے میں کن ونڄاں، غریب آہدے میݙیاں بھیݨیں دے خیمے۔ گھوڑا آہدے کوئی نشانی تاں ݙیو، زخمی ہتھاں نال دستار لہائی۔ گھوڑے دی کوچ اچ رکھ کے آہدے ٹر ونڄ، آہدے مولا کوئی ٻئی نشانی۔ سیدہ دے سر جھکا، گھوڑے پیشانی جھکائی ہے، جتھوں غریب دا تازہ خون پیا وہندا ہئی۔ اپݨے خون نال انگل تر کر کے گھوڑے دی پیشانی تے لکھے، میݙے جیندے ٻاہر نہ آوے۔ واہ، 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 کیݙا پردہ پیا۔ میرے امام فرمیندے، گھوڑا جݙاں خیمے ویسے، میݙے حرم، میݙیاں دھیاں، میݙیاں کنیزاں، میݙیاں نونہاں پچھسن حسین دا کیا حال ہے؟ ہک ہک دو ݙیکھے، ایہو کجھ آکھے، زخمی پیا آہدا ہے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، ایہا ملت لواں تساں سفر کرائے، جݙاں کوثر دا لکھائے نام، ایہا میں تہاݙا قدم نہ ٻاہر سا۔ ہائے، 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 ہائے۔ اندر لے آؤ بھائی شبیر، شبیر لے آؤ، دو لائن سݨاواں۔ انہوں گھوڑا خیمے دے ٹرائے۔ آ ڳئے حسین دے گھوڑے دی شبیہ۔ ایں ذوالجناح دی انتظار بھیݨیں کوں ٻہوں ہئی۔ او میں صدقہ تھیواں۔ انہوں گھوڑا خیمے دے ٹرائے۔ پہلی دفعہ مظلوم آکھے میں غریب ہاں۔ تساں سݨ کے ہائے کر چھوڑی۔ غریب او سݙے جیندی نعلین آواز جو ہے۔ تساں ٻیٹھے رہو یار حسین۔ تساں ٻہہ ونڄو، جیڑھے برآمدے دے اندر ٻہہ ونڄو۔ کل زیارت کریں تو وہ حسین دی غربت دے جملہ سݨاواں۔ پتہ نہیں زندگی دی آخری مجلس پڑھݨ والے دی یا کہ سݨݨ والے دی۔ اینوں گھوڑا خیمہ دا ٹرائے، انہوں پہلی دفعہ غریب آکھے، میں غریب ہاں۔ بھراواں دے بھرا ٻیٹھے ہو، شالا کہیں دی کمر دا لوڑ نہ ٹٹے۔ اوکھے ویلے بھرا یاد آون۔ ہک کمینے ترائے پھٹا تیر حسین دو تحفہ بھیڄے۔ او تیر حسین دے پہلو چ لڳے۔ ہݨ شجر کیڑھا یاد ہے؟ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، ہر پاسے مددگار غازی دے نام سید حق نام، غازی۔ اے تاں یار مینوں کربلا پئی لڳدی ہے، اللہ گواہ ہے۔ عباس، میں کلھا پیا مریناں، دروازے تے بھیݨ کھڑی ہئی، رو کے کھڑی آہدی ہے، آکھیں تاں برقع پا کے تیݙے کول آ، ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھا، زخماں تے جوڑ جوڑ کے مرہم وی۔ ہر بھائی، میکوں سارے معاف کرو، ہک وین پڑھو۔ تو سائیں، ماواں بھیݨاں دھیاں، کوئی ہتھ بھر کے سیدہ، وین اوکھا ہے، نہ پڑھا جو اڄ ݙاہویں نہ ہوندی۔ بھلا دل ݙکھسی، دعا منگو شالا کوئی دھی پیو کوہیندا نہ ݙیکھے۔ معاف کریں شعر دے ناں تے۔ بھئی جان، دھی ٻیٹھی رہی پیو دے زانو تے۔ ٻچڑے مرن شمر کتے دے۔ جݙاں ہک کمینہ آئے، میݙا امام آہدے ٻیٹھے ہیں، در جیویں لہاوݨی لہاوݨ ݙیوے، جتھاں جاہ ملی سم پووے۔ اے کتا آہدے، ٻچی کیوں نے؟ غریب آہدے، دھی ہے۔ اے آہدے، کیوں سݙی ہے؟ غریب آہدے، سݙی نہیں، آپے آ ڳئی ہے۔ اے آہدے، دھی نوں ٹریندے یا دھی دے ݙیندے خنجر چلاواں؟ فرمیندن، معصومہ خیمہ دو ٹر، آخر دھی جو ہئی، ٹردی خیمہ دو آئی تے ٻہندی بابے دو آئی۔ ایں کمینے بوسہ گاہ رسالت دی پہلی بے ادبی کیتی ہے۔ دھی ایویں آئی ہے جیویں تسا پاݨی دو آندا ہے۔ ایں کمینے دھی کوں آندا ݙٹھے۔